سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو زيناتات مسقوق ايرتراويان كابي إثيوبيا زملكات زلو حبريتاتات او كينا السودان زلو حدش معبالتات إثيوبيا نسر قرد ازمرمر كوميتا مقامة اب إثيوبيا حلافيت هاقراو بورد مرجع كمزنتا مورادان سومال اقدا كل على الله حتى اغريبا مهلاوان كالنزا تقاللك خونيو ابزا چانل دمان وتر تخاتلتن مقان سبسكرايب كتقبرون نتناي دول ملكت كتوقون بخبري عدمكم حلتات صدتا إثيوبيا بوانك حزوة مصنحو آستات كلتا ميتي إيرتراويان ناب إيرترا كم سوغوغو بناس أكالاتكم دما ببيت سبتهم ناب إيرترا آتيوم زلو إيرتراويان تراغاقيتو بمسرتتهم نزا حبريتا هيبهم زلو إيرتراويان اتهم ناب إيرترا بأسقدا تمليسهم زلو أب أديس أبا كقمة تصنح إيرتراويان ناب أديس أبا نمئتاو ببوانو أب كيلاتاتن أوش تتاختما أب اندابول ماتساوتن كالئ ما أكالاتنا بستخايا دقفاتاتن حقاو من برفق يبلكم انتباهيلهم تتحيزهم أب بيت مأسرت حكم مخانم تغاليصو ازوم منغست فدرال إثيوبيا ناب إيرترا سيغوم زلو إيرتراويان بمنقد عسب ناب إيرترا كم زاتو يتحبيرو اب عسب اب زاتو لوان دما اب أديس أبا ناب زركبو سدرا بيتاتهم زدولو كم زلو كراغاغص تخايل زلو خينو كاب عسب دما اب زوان نابي كم ستوزدو زفلت نغير يالن بوغان إيرترا انزوم بزي دليتهم تسيغوم تمليسهم زلو زملكت زخونه زوص حبريتا يالن إثيوبيا ونتهم إيرتراويان بخمزه اغباب سوغوت المخنيات مغلص زيها بزل خوينا بزعوا ملاستهم إيرتراويان بزملكت غنا كوميشن سبو مسلات إثيوبيا كومدما وكيل سدتنياتاتن تملستن إثيوبيا مغلصيتات بموصا نمملاس نايزوم إيرتراويان አረጋግጾም ምስጎግ ናይዞም በኮሚሽን ሰብኦ መሰላት ኢትዮጵያ ክልተ ሚቲ በጽሕዮም ዝተባሃለ ግን ከአን ተጉዳይ በቀረባ በዝተኻታተሉ ግለሰባት ብዙሕም ከሰብ 437 ይበጽሕ ዝበሃል ዘሎ ኤርትራውያን ኣብ ልዕልቶም ጌና ኣብ አዲስ አበባ ዝነብሩ ዘሎ ኤርትራውያን ሸቁሎት እሕዲሩላ መንግስቲ ኢትዮጵያ ኩሎም እቶም ኣብታ ሃገር ዝነብሩ ኤርትራውያን ንኽምዝገቡ ዝሓለፈ ዓመት ጻውዒት ኣቕሪቡ ምንበር ይዝከር ድሕርቲ ኣብ ሞገ ኤርትራን ኢትዮጵያን ኣብ 2018 ዝተበጽሐ ስምዕ ሰላማት ሒዙ ብሕጋውን ዘይሕጋውን መንገዲ ናብ አዲስ አበባ ዝኣቱ አሽሓት ኤርትራውያን ይነብሩ ምህላዎም ይፍለጥ ኩናት ሰሜን ኢትዮጵያ ብስምዕ ደው ምስ በለውን እንተኾነ ሓያሎ ኤርትራውያን ብመንገዲ ትገና ተስፋ ሰላም ሓሪምዎ ዘሎ ደባት ኤርትራን ትግራይን ኣቢሎም ናብ ኢትዮጵያ ምእታው ይቆጽልዎ እዮም ዘለው ከም ዝከር ኮሚሽን ሰብኦ መሰላት ኢትዮጵያ ብክልተ ሰነ ኣውፂኡ ኣብ ዝነበረ መግለጺ ኣብ አዲስ አበባ መረጋገጽ ሰነድ የብልኩም ብዝብል ምኽንያት በፖሊስ ተታሕዙ ኣብ ዝተፈላለዩ ንኡሳን ከተማታት ዝተኣስሩ ኣማኢት ኤርትራውያን ስደተኛታትን ሓታት ዕቁባን ብዘይ ዝኾነ ይኹን ትእዛዝ ቤት ፍርዲ በፖሊስ ከም ዝተኣስሩ ኣብ ዝተፈላለዩ እዋን ክስ ከም ዘይተመስረተሎምን ተኣሲሮም ጸንሑ ኣብ ትሕቲ ቁጽር ፖሊስ ድሕሪ ምእታዎም መብዛሕትኦም ድሕሪ ነዊሕ ግዜ ከም ዝተፈትሑ ብምጥቃስ ነቲ ኣብ ልዕሊ ኤርትራውያን ነበርቲ ኢትዮጵያ ከጋጠም ጸንሑ ኩነታት ኣመልኪቱ መረርኡ ገሊጹ ነይሩ ኮሚሽን ሰብኦ መሰላት ኢትዮጵያ ነቶም ገዳያት ማእሰርቲ ዝኾነ ስደተኛታትን ሓታት ዕቁባን ነፋስ ስልክ ላፍቶን ዋና ቤት ጽሕፈት ፖሊስ ክፍለ ከተማ አቃቂ ቃሊት ብምክትታል እቶም ውልቀ ሰባት ድሕሪ ምእሳሮም ኣብ ቤት ፍርዲ ከይቀረቡን ልዕሊ 10 መዓልታት ዝተኣስርዮም ኢሉ ነይሩ ሕጂ ኸ እዞም ተኣሲሮም ጸንሑ ኤርትራውያን ብኣውቶቡሳት ብዘይ ድሌቶም ናብ ኤርትራ ከም ዝምለሱ ተገይሮም ምህላዎም ተረጋጊጹሎ እዚ ግፋ ኣብ ልዕሊ ስደተኛታት ብፍላይ ከ ኣብ ልዕሊ ኤርትራውያን ነበርቲ አዲስ አበባ ቅድሚ ሕጂ ብተደጋጋሚ ክርአ ጸንሐ ምዃኑ ኣብ አዲስ አበባ ዝምቕማጦም ኤርትራውያን ክገልጹ ጸኒሖም እዮም ኣብ ኢትዮጵያ ብፍላይ ድማ በአዲስ አበባ በሽሓት ዝቁጸሩ ኤርትራውያን ከም ዝነብሩ ጸብጸባት ትካል ስደተኛታት ውድብ ሕብረት ሃገራት ይገልጽ ኣብ ሱዳን በቀዳም 24 ሰነ ዳግም በዝለዓለ ደረጃ ኣብ ዝቐጸለ ግጭት ሓይልታት ቆልጡፍ ደገፍ ክሳራታት ከም ዝወረደም ተገሊጹ ናይ ዓይን መሰኻኽር ካብ ከተማ ካርቱም ብዝሃብዎ ሓበሬታ በቀዳም መንጎ ሓይልታት ቆልጡፍ ደገፍን ሰራዊት ሱዳንን ከቢድ ምልውዋጥ ተኽሲ ከም ዝወዓለን ነፈርቲ ኩናት መንግስቲ ሱዳን ኣብ ካርቱም ከም ዝደብደባን ተሓቢሩ ወተሃደራውያን ምንጭታት መንግስቲ ሱዳን ኣብ ዝሃብዎ ሓበሬታ ሓይልታት ቆልጡፍ ደገፍ ኣብ ደቡባዊ ከተማ ካርቱም ኣብ ዝርከብ ቤት ጽሕፈት ምክልኻል ዝፈነዎ መጥቃዕቲ እቲ ሰራዊት ከም ዘፍሸሎ ሓቢሩ እኳ እንተነበረ ሓይልታት ቆልጡፍ ደገፍ ግና ንኣገዳሲ እዩ ዝበልዎ ማእከላይ ቤት ጽሕፈት ዕቑር ሰራዊት እቲ ሃገር ኣብ ትሕቲ ቁፅሮም ከም ዘእተው ተገሊጹሎ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ነቲ ማእከላይ ቤት ጽሕፈት ድሕሪ ምቁፅጻሮም ኣብ ማሕበራዊ ገጻት ኢንተርኔት ኣብ ዘርግሕዎ ቪድዮታት ኣብ ልዕሊ ሰራዊት ሱዳን ላዕለዋይ ኢድ ሒዞም ከም ዘለው እኳ እንተገለጹ ምስቲ ካብታ ከተማ ዝወፅእ ዘሎ ዝተዋቕዐ ዜናታት ግና እቲ መግለጺ ብናጻ ኣካል ክረጋገጽ ኣይተኻእለን ኣሎ ኣብ መንጎ ብጀነራል መሐመድ ሓምዳን ዶግሎ ወይ ሕሜቲ ዝምርሑ ሓይልታት ቁልጡፍ ደገፍን ብጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ዝምርሑ ሰራዊት ሱዳንን ኣብ ሚያዝያ ዝተወልዐ ግጭት ኣብታ ሃገር ብርክት ዝበለ ሰብኣውን ንዋታውን ክሳራታት የውርድ ከም ዘሎ ይገልጽ
መንግስት ኢትዮጵያን ወሃብቲ ረድኤት መሻርክትን በተደጋጋሚ ከቀረብ ጸንሐ ክስታት ስርቅን ብልሽው አጠቃቀማ ቀረባት ረድኤትን ዘጻረ ሓበራዊ ቴክኒካዊ መርማሪ ኮሚቴ ከም ዝቆሙ ተሓቢሩ ወሃቢት ቃል መንግስት ኢትዮጵያ ሰላማዊት ካሳ ኣብዛ ሃበቶ ጋዜጣዊ መግለጺ እቲ ኮሚቴ ንኹሉ ቴክ በከም በዓል ፕሮግራም መግብ ዓለም ውድብ ሕብራት ሃገራት ዝኣመሰሉ መሻርክቲ ኢትዮጵያውያን ህጹጽ ሓገዛት ኣብ ጽበይሉ ዘለዎ ወቅቲ ንኽወጹ ዝገበረ ዘይሕጋዊ ተግባራት ከም ዘጻረ ኣፍሊጣ ሰላማዊት ካሳ በመቐጻል እቲ ዝቆመ ሓበራዊ ኮሚቴ በኮሚሽን መምራሕ ስጋኣታት ሓደጋ ኢትዮጵያ ከም ዝምእዘን እቲ ኮሚሽን ሽርሑ ካብ ዝጅምር ፍረ ዘለዎ ዘተታት ኣካይዱ ምህላውን ኣፍሊጣ ኣብ ኢትዮጵያ ኣብዚ ሕጂ እዋን ልዕሊ 20 ሚልዮን ዝኸውን ህዝቢ ብሰንኪ ኩናትን ድርቅን ዘስዓቦ ሽግራት ተጸባይ ህጹጽ ረድኤት ኮይኑ ዘሎ ይኹን እምበር ብሰንኪ ኣብታ ሃገር ዘተረኣየ ስርቅን ምጥፍኣን ረድኤት ፕሮግራም መግቢ ዓለም ውድብ ሕብራት ሃገራት ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብታ ሃገር ዝገብሮ ዝነበረ ንጥፈታት ደው ከብል ምውሳን ይዝከር حلافيت كوميشن بورد مرجع إثيوبيا خوينان إذا حلفوا 4 عامات شدشت أوارحن كتجلجل صنحت برتقان مدقسا بجزاء فقدا كمزنة ملقاقة بصني 20 شدشتن سنة خلت تشحن 20 سلستن أفريقيا نسا وسان أبو وقع بزفلت الأوان تعني بزقب أنا محله ونوح عرفت سلزدليني كبعلة حدا جميرة كب حلف نتي بدليتي ملقاقي نافق جوا بيت مخر وكلت حزب إثيوبيا أفريقيا قالوا خيلا أبزم حلفوا 4 عامات شدشت أوارحن برتقان مساحة كبيرة من السرح مسارح بمسجان بفلاي دما سرحات تمالئن خون زحق زا هركوتات ابالات نايت بورد مرجع زلوا نادا غليصا نساب توسخه نت بورد نخت مرح نزحات ايا قدم منستر ابي احمد امسجنا لا قدم حجي دانيا بيت فرد زنبرت برتقان نا بوليتيكا بمئتاو كساب بيت مأسرة امريحا نموت تفريدا منبارا يذكر بمحرت مستفتح الدمان ناب سدة امريحا ابي احمد ناب سلطان دحر ممصيا ناب هاجرازت تملست بريزيدنت الصومال حسن شيخ محمود قبل علها قروز أني عز أنها قدا كل على نبيت مخرج أتود حبرات هاجرات حاتيتو نسو مسوكلت نايت بيت مخرب زكاية ركب قبل علها قروز التنبر قدا كل على بمسوع لألا ونتنا كنا خبر قبل شبرا ببقعت كن قطمن سلامويتن بلصقتن هاجر نخن هنص كحجزنا يكبل دما راديو كنت الصومال تم حيشم هلاو زغلصه بريزيدنت اذا ناي كل تشحن 20 سلستن صومال اتا بيت مخرج اتا قدا زنبرلا نايشحن 990 كلتن صومال كم زي كونت أملكيتو أبتا هاجر مخبر تان زتوافر الأخ حبرة أفريقيا زمرح زلهم محمد أمين ساوف بوغانو قبل على الشباب زيادة سقطن مفتقرن أنصاروز تمزجب عوتاتنا معقابن قبل على الصومال زتنبر قدا كل علن أهجر أو الدقفات كحيلن كم زجبا أسمير اليوم نصوعت بريزيدنت حسن شيخ محمود دقي فزلا نال شباب كسب مودعتا ورحك للتشحن عيسان ربعتن كاب صومال نملاهم أهجروين مشاركتن قرابتن سرح زلهم منقص الصومال أبتا هاجر توافيرن زركب عقاب سلام حبرة أفريقيا نمتكا أخول بزحو التهدرات يسلطن كم زلي زحبر نزن محيال دما قبل على الصومال نلعي سلاسان حدن عمتات تنبير زركب اقادا أصوار كل علن سراويتا بزقبا كتعتق عدلك وهابان كم زلو زتفل علي تنتنتي يسممعو نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب من رغب سلام نعخم